السلام عليكم اخواني اخواتي ومرحبا بكم معايا في فيديو جديد اللي ان شاء الله غادي نبروبوزي عليكم فيه لا كوريكسيون دان او اف ام ايفالياسيون دو فان دو موديول بور لا فيليير اوزا تقدر تخدموه يعني بور تو لي فيليير توت لي فيليير TEMI, MMO, AII. Donc là, l'examen que je propose, c'était le sujet d'un cahier de charge de démarrage اللي اتحط في la fin de formation في l'examen final. Donc là, قبل ما نبدا نتمنى ديروا abonner لماشين، نتمنى تبارطاجيو مع les collègues تاعكم. Donc l'énoncé تاع le sujet est la suivante: une installation électrique comporte trois moteurs asynchrones M1, M2 et M3. عندنا M1 et M3 عندهم un démarrage direct, sens de rotation واحد. Le moteur M2 عنده un démarrage direct, deux sens de rotation. Pour le fonctionnement, donc une action sur le bouton poussoir à fermeture S1 démarre le moteur M1. Donc يخدم لينا M1. Après 20 secondes, M3 démarre. Donc au-delà de 25 minutes, M1 s'arrête. Donc يخدم S. là وركنا على S1 تخدم M1. 20 secondes après تخدم M3 ou après 25 minutes M1 توقف. Une action sur le bouton poussoir à fermer sur S21 démarre le moteur M2 dans le sens de rotation avant. Donc M2 a deux sens. Là وركنا على S12 كيخدم في le sens avant. Pour le démarrer dans le sens inverse, il nous faut deux conditions. Une action sur le bouton poussoir à fermer sur S22 et le moteur M1 soit en arrêt pour une durée de 30 secondes. يعني M1 خاصو يكون وقف pendant 30 secondes. عاد خاصنا ضروري نوركو على S22. Donc là, le cycle se répète. Donc le cycle se répète 50 fois, simulé 5 fois bien sûr, et lampe rouge s'allume pour 20 secondes et l'installation s'arrête pour la maintenance. Donc هنايا عندنا le cycle كيتعاود 50 مرة. Une fois كنوصلوا ل 50 كتالوما une lampe pour 20 secondes ou l'installation تتوقف. Donc عندنا aussi هاد l'exercice elle est accompagné par une partie de signalisation. Donc une lampe L4 indique l'arrêt, une lampe L1 indique la mise en service, une lampe L21 indique la mise en service de M2 dans le sens avant, L22 dans le sens arrière et L3 indique la mise en service du moteur M3. Donc pour commencer normalement غادي نحل la partie le logiciel step 7. Voilà. Donc le logiciel step 7 انا lancé juste un petit projet comme ça سميتو correction EFM V2. Donc بالنسبه للماتيريال غادي ندخل نكمل الماتيريال. Voilà, donc la partie de la vidéo, ça va concerner juste la partie programme en haut. Concernant le compteur ou la signalisation, on dira faire une autre vidéo, Inch'Allah. Donc là, le matériel, on va nzido l'alimentation. Donc, on va le sématique, 300, on va le PS, ou on va par exemple, on va 2 ampères ou 5 ampères. Donc, nous avons كيف قلت في les vidéos اللي قبل ضروري تشوفوا l'automate اللي عندكم en réalité. Donc, انا حيت ما عنديش l'automate, donc je choisis une référence comme ça. Donc, quand enregistré et compilé, voilà. Donc, une fois on enregistre, donc غنمشي le programme. انا déjà خدمت CPU 313C. Donc là غنمشي le programme, غنمشي le mnémonique. Donc غندخل les entrées et les sorties. Donc غنبدا tout d'abord بلي moteurs. Donc là غنبدا عندنا M1. Donc M1 غندير un contacteur KM1. Donc KM1 غنحاول نكتب en majuscule. Donc KM1 وغادي نعطيه A 0.0. Donc A 0.0. غادي ندير KM2. Voilà. KM plutôt 3. وعاد من بعد غندير KM21 حيت عندنا deux sens de rotation بالنسبه للموتور الثاني وغندير KM22. Voilà. غندخل aussi les lampes. Donc L1 L2. بالنسبه ل L2 عندنا L21. Voilà. L22 عندي L3 et aussi عندنا L4. Donc بالنسبه les entrées donc غادي نرجع
بالنسبه لي زونطري عندنا S1 عندنا S21 وعندنا S22. Voilà, donc بالنسبة les entrées عندنا S1. Donc là, dans ce cas-là, je dois mettre E 0.0. Voilà, parce que c'est une entrée. Je vais mettre S21, S22. Voilà. Donc, هادو بالنسبة les entrées. On n'oublie pas l'arrêt. Le relais thermique 1, relais thermique 3, relais thermique 2 pour le moteur. Pour le moteur, li عندنا deux sens de rotation. Donc voilà, donc je suppose انني درت la partie كامله. Donc voilà, ما نسيت حاجه وكاو بقات لينا شي حاجه ما درناهاش غادي نعاود نلونسيها au fur et à mesure. Donc j'enregistre les informations اللي عندنا تاع les entrées et les sorties. Voilà, وغادي نمشي دابا غنمشي. دونك اي بارتي درتوها ممكن تسدوها، يعني سي با لا بين تخليو لي فenêtre مفتوحين، غير هاد السيت ما خاصهاش، هادي فين كاينه لايكون سيت ما خاصهاش تسد. دونك غنمشي للبلوك وغندخل او بي 1. فوالا دونك تياخد شويه لو طون باش يتحل، مي سي با غاف. فوالا دونك هنا في بلوك غنعاود افيشاج ديما كونت. خاصني يكون عندي كونت باش نقدر نرسم في دونسومبل باش يكون عندي الكاتالوج ici، يعني تيبان لي كلشي. فوالا دونك غنمشي تو دابور اوبيراسيون سور بيتس. دونك حنا عندنا غنبدا تو دابور بلي رولي. دونك لو رولي تيرميك 1، رولي تيرميك 2 اي لاغي. فوالا عاد من بعد غنرجع لو كايي شارج. دونك لو رولي تيرميك 1، voilà, relais thermique 2, relais thermique 3 et relais thermique et l'arrêt, pardon. Voilà, l'arrêt. Donc هنايا شنو قالوا لنا؟ رجع الكايي charge. Donc قالوا لنا une action sur le bouton poussoir à fermeture S1 démarre M1. Donc S1 démarre M1. Donc هنايا غنجي غندير S1 وغندير la sortie M1. Donc S1, voilà, démarre, donc KM1. Donc un circuit de démarrage simple. Là, on n'oublie pas le maintien. Donc je vais mettre KM1 toujours. حيت إلا درنا KM11 غيتحسب له une autre sortie. Voilà. Donc après قالوا لنا après 20 secondes le moteur de fonctionnement تاع le premier moteur M1 M3 démarre. Donc là عندنا un retard au fonctionnement. يعني ملي كتخدم KM1 donc une fois كتخدم KM1 كنتسنى 20 secondes. donc غندير KM1 voilà. donc KM1 وغندير un temporisateur qui va me lancer le retard. دونك بالنسبه لي طومبوريزاتور راه ديجا كنت هضرت عليهم، كاين دي فيديو فيهم لي طومبوريزاتور كاملين. دونك غنخدموا باغ اكزومبل بالاس، نخدم بواحد بيهم، يا اما الايفرز يا اما السيفرز. هادو هما اللي كيديروا لنا لو روتار او فونكسيونمون. دونك غنخدم باغ اكزومبل بالسيفرز. فوالا دونك هنا بالنسبه للسيفرز دونك جو في ميتر تي 1. بالنسبه لادريساج تاع لو طون جو مي اس 5 تي dièse 20 secondes. voilà. هنا l'arrêt غنشوفو après. donc هنا après une fois غتلونسا KM1 غيخدم KM1 ici غيحسب 20 secondes وتخدم ليا لا sortie KM3. voilà. وفي l'énoncé aussi شنو قالوا لنا au-delà de 25 minutes M1 s'arrête. يعني هنايا KM1 غيخدم، ولكن من غيخدم غيخصني نبدا نحسب له 25 minutes نوقفو. يعني هنا عندنا une durée de fonctionnement. دونك هنا غنخدم بفيمب. الا كنت كنعرف لا durée دونك دونك KM1 يعني عارفه الوقت اللي غيخدم ليا فيه وغيوقف، دونك غنخدمو بفيمب هي اللي كتعطينا لا durée. donc la durée pendant une période. donc je mets T2 voilà.
وهنايا غندير S5T contrôle alt dièse, donc bien sûr c'est S5T contrôle alt 25 minutes. Voilà. دونك هنايا ما قبلش ليا المينوت، دونك 25 غنضربوها في 60 حيت عندنا سكوند اس 5 تي دياز، دونك 25 مينوت الا ضربت في 60 دونك غادي تعطيني دونك غتعطيني 1500 سكوند، دونك كثيره شي شويه معليش. دونك حنا نديرو نحاول نصغر شويه لا دوغي بور لا سيمولاسيون. دونك غادي ندير باغ اكزومبل 40 سكوند 40 سكوند فوالا. دونك لا هنا بلا ما ندير لا روزيت حيت نورمالمون غادي يوقف. دونك هنا غندير ان بيت ميموار ام 0.0. دونك هاد البيت ميموار هو اللي غادي يرجع وغيوقف ليا. دونك من غنحسب 40 سكوند غتخدم ليا هاد لابيس ميموار، غتوقف على هاد كا ام 1 فوالا. دونك هنايا توقف كا ام 1 ولا وقفات كا ام 1 فوالا. الا وقف ليا كا ام 1 نورمالمون دونك هنايا غتكون كا ام 1 دونك فوالا. هنايا كا ام 1 دونك غتوقف لينا كا ام 1. دونك لا جو دوا ميتر ام 0.0 voilà m 0.0. دونك لا ابري ان ابوي على S21. دونك فوالا قالوا لنا لا وركنا على S21 le moteur M2 travaille dans le sens 1 ولا dans le sens avant. دونك هنايا كيف قلت c'est un démarrage. دونك KM on va mettre KM21 وما نساوش نديرو لو مانتيان. دونك KM21 فوالا. هنايا غندير فروياج في لو سونس الثاني. دونك هنا KM22 فوالا. دونك الا خدم في لو سونس 1 ما يخدمش في لو سونس 2. دونك ميتنون غنجيو لا كونديسيون التحتانيه اللي هضروا لنا عليها. شنو قالوا لنا؟ pour démarrer le moteur M2 dans le sens inverse il faut deux conditions. Il faut les deux conditions suivantes: une action على le bouton poussoir S22 ou que le moteur M1 soit en arrêt pendant une durée de 30 secondes. Donc là l'action على le bouton c'est facile. pour le moteur M1 خاصو يكون وقف 30 سكوند. دونك حنا باش كنعرفوا ان لو موتور وقف هاد كا ام 1 ولا بليتو شنو اللي كيوقفوا هاد 40 سكوند. هاد البيت ميموار هذا من كيوصل 40 كنحسبوا له 40 في الكايت شارج قالوا لنا 25 مينوت. دونك انا لا بور لا سيمولاسيون درت 40. دونك من كيخدم هذا كيوقف على هذا. دونك انا غندير من يخدم ليا هذا يعني من غيخدم الام 0.0 اللي بيه باش كنعرف ان لو موتور راه وقف. دونك غندير هاد الام 0.0 وغندير ان روتار سيفيرز. دونك هنايا غندير تي 3 وغادي نحسب 30 سكوند. دونك اس 5 تي دياز 30 سكوند. من غتوصل ديك 30 سكوند دونك 30 سكوند من غتوصل 30 سكوند غيخدم ليا انا واحد البيت ميموار ام 02 ولا ام 01 دونك هاد الام 01 هي اللي غندير اون سيري. فوالا هي اللي غندير اون سيري مع لو بوطون S22 فوالا. دونك هذيك S22 اللي قالوا لنا ان ابوي سور لو S2 لو بوطون ا فيرميتور S22 عاد لو موتور يكون واقف 30 سكوند. دونك 30 سكوند هي اللي اسوري بار M 0.1 وعاد لو بوطون بوسوار اللي غادي نسدو اللي هو S21 S22. دونك هنا غندير M 0.1. دونك هذا كيف قلت كان ان سوجي دو ديماراج. دونك vous voyez دونك راه الديماراج مع اللادير يعني تقريبا سي لا ميم شوز ما كاينش فرق غير لي سامبول اللي مبدلين. دونك KM2
دونك تيبقى تقريبا سي لا ميم شوز، دونك لي ميم سوليوشن ا بو بري. دونك لا غندير لو مانتيان، غندير لو مانتيان، غير لو مانتيان غنزيدو حتى لهنايا. فوالا، دونك هنايا غندير كا ام دو دو. فوالا، دونك هنا غادي نرجع نفيريفي تو سامبلومون. دونك هادي بالنسبه لي انا هنا خطأت، دونك كانت خاصها تكون اون سورتي. دونك فوالا، دونك هادي سي اون سورتي، دونك سي كا ام دو دو. فوالا، دونك هادي هي لا سوليسيون. دونك لا جو بالاي جوست. دونك لا عندنا الاس 1 غيخدم لينا كا ام 1، ابري 20 سكوند غيخدم معاه الكا ام 3. دونك غنحسبو 25 مينوت نورمالمون غتخدم لي هاد البيت ميموار، غتوقف لي الكا ام 1. بالنسبه للسونس، بالنسبه للسونس الاول تاع الموتور الثاني غنوركو على اس 2 1، دونك ديماراج ديريكت كا ام 2 1 غيخدم بالمانتيان تاعو، بليس انا درت ان فروياج. فوالا، دونك لا من غيخدم الام، من غيوقف الموتور الاول غنبدا نحسب 30 سكوند، غنخدم واحد البيت ميموار اخر اللي هو الام 0.1. هاد البيت ميموار هو اللي غندير اون سيري مع الاس 2 2 باش نخدم الموتور الثاني دون لو سونس اغيير. فوالا، دونك لا نشوفوا بالنسبه لي روزيت. دونك النافيم ما نحتاج، حيت هو اون فوا كيخدم بوندون اون دوري كيقطع على راسو، دونك ما عنديش مشكل. بالنسبه لهاد كائم 3 هو اللي غيبقى فيه البروبليم. دونك هنا نقدروا نديرو شي بيت ميموار. دونك لا جو بو فير باغ اكزومبل شي بيت ميموار اللي ما غنخدمش بيها. دونك بحال دابا هاد ام 0.1، هاد ام نقدر ندير انا بيت ميموار ايسي ام 0.2. دونك ندير واحد بيت ميموار اللي غتحكم ليا في لي روزيت تاعهم باغ اكزومبل. دونك هنايا ام سينون نقدروا نديرو نيت لاغي، دونك ام 0.2. فوالا، دونك هذه هي لا سوليسيون كو جو بروبوز. نتمنى تكون بانت لكم، نتمنى تكون فاسيل بور فو. n'hésitez pas à partager la vidéo, n'hésitez pas à s'abonner à ma chaîne ou n'hésitez pas à me laisser des messages. Salam alaikum.